هٺ ڏيکاري تو زور جي ميندي هڻي رابيل کي قيد ڪيو. تنهنجي نڪاح ۾ ڪنوار آهيان. منهنجو من منهنجي مٽن سان. السلام عليڪم ناظرين سوپ سيريل پاپ نگر جنهن جي نئين ايندڙ ايپيسوڊ ۾ هڪ تمام زبردست مزو ٿيڻ وارو آهي ڇو جو هاڻي ملهار ڪڏهن به ڪميڻي بالاچ خان کي بخش ڪونه ڪندو ڇو جو ان کان پنهنجا پراڻا ۽ نوان پلاند ڳائي وڄائي وٺندو ملهار ڇو جو ڪميڻي بالاچ خان رابيل کي اغوا ڪيو آهي اغوا ڪري ۽ ان کي پنهنجي قيد ۾ رکيو آهي ۽ ان کان پوء ڪميڻي بالاچ خان رابيل ويچاري سان نڪاح ڪيو آهي هاڻي اوهان ئي ٻڌايو ته ڪميڻي بالاچ خان کي ڇا ملهار بخش ڪندو ڇا ان کي ملهار معاف ڪندو هرگز ڪونه ڪندو ملهار، ڇو جو اڳتي هلي ملهار ان ڪميڻي کان پنهنجا پلاند ڪندو ۽ هوڏانهن وري منٺار به ملهار جي پويان لڳندو مارڻ جي لاء پر منٺار ڪڏهن به ان کي ماري ڪونه سگهندو ڇو جو ملهار مست ڪميڻي بالاچ خان جي هٿان ئي مرندو اڳتي هلي ۽ اڳتي هلي ڊرامي ۾ الائي زبردست مزو هوندو ۽ اڳتي هلي ڊرامي ۾ جهيڙو به حد کان وڌيڪ هوندو حد کان وڌيڪ اوهان کي جهيڙو به ڏيکاريو ويندو ڊرامي ۾ ۽ ڊرامي ۾ ٻيا به اداڪار ايندا ۽ اڳتي هلي ڊرامي کي به ختم ڪيو ويندو 70 يا 60 ايپيسوڊ تي ڇو جو هاڻي اڳتي هلي ڊرامي ۾ حد کان وڌيڪ مزو هوندو ۽ حد کان وڌيڪ جهيڙو به هوندو. اميد آهي ته هي ننڍڙو ويڊيو اوهان کي پسند آيو هوندو. جي ويڊيو پسند آيو هجي ته ويڊيو کي لائيڪ ۽ چينل کي سبسڪرائيب ڪرڻ نه وساريندا. ملنداسين ڪنهن نئين ويڊيو ۾ تيسين مون کي ڏيندا اجازت الله حافظ.